السلام عليكم ورحمة الله وبركاته، كيف الحال يا اخوان؟ معكم سلطان وايتي، واليوم راجع لكم في فيديو جديد. طبعا يا اخوان اليوم جايب لكم نسخة ملعونة والدين، بوتات فيها ازرار macro يسوي لك البوتات من نفسه، وانت كل اللي عليك يا وحش تخلي الايباد شغال وهو يرسم البوتات من نفسه. رابط النسخة راح تحصله بالوصف. اول ما تحمل النسخة سجل حسابك بالفيس او جوجل او اي شيء، وادخل على الاعدادات اللي تحت يسار وطف كل شيء، حط نفس الاعدادات اللي حاطها عشان يروح عنك الحدث والاشياء هذه اللي تخرب عليك ال process. او ما تحط نفسي نطلع من الاعدادات، في اعدادات سموث الحمراء اللي تشوف فوق يمين، ندخل عليها. هذه هي الاعدادات، حط close، ندخل ثاني واحدة وحط رقم 1. في مربع ازرق جنب ال X يا اخوان تبون، اضغط عليه وحط D، حط search، بعدين close، انتظر شوي. في 3 شرطات تحت يسار، اضغط عليها وحدد اول 3 خيارات وحط على حسب، حط كلها 9. انا حطيتها 300 عشان اشوف السرعة. انت كل اللي عليك تضغط اللي بالنص الكلمة هذه وحط كلها 9. انا حطيت 300 عشان اشوف السرعة، الافضل شيء حط كلها 9. والحين الدايرة هذه يا اخوان ندخل عليها، نحط قبل الاخير ونفعل الخيار الاول والثاني. الخيار الثاني ننزل فيه الاعدادات ليه ما يجي على طرف ال browser، اهم شيء يكون على طرف ال browser. او ادخل game وسوي كانك تطلع من ال game وحط على الصح اللي يطلعك من ال game، حط زر المايكرو على الصح. قروشني انا شوي مني، بس نضغط الكلمة اللي تحت يسار، نحط صفر فاصلة، ثلاثة اصفار وتسعة. بس مبروك عليك يا وحش البوتات، ولا تنسى عاد اللايك والاشتراك. طبعا يا اخوان اللي ياخذ النسخة ويحط فيها سب وغذ، انا شاهد عليك امام الله والله اني ما سامحك. النسخة هذه تبي تحط بوتات، لان بعد كم يوم قاري راح توقف بوتات. وبس يا اخوان ترقبوا الجاي ان شاء الله في جلتشات جديدة وانزل لكم اياها حصري. وبس شوف كيف البوتات قاعد تشتغل.